سابقہ وزیر اعظم بینظیر بھٹو 15 سال پیروں مرچی روشے 8 سالے جلاوطنی اش پٹھا وطن ءَ واپس آتکت۔ کراچی ءَ ہم عوام ءِ سمنڈر ءَ ہمائی استقبال کیا۔ کارساز وارو ہند سرا ہمائی استقبالی جلوس ءَ ہم بیو وارو بم دھماکو ہم 177 مردم مرتشونگ ہاں، 600 ءَ شہ ودیک زخمی بیہم ہاں۔ پیپلز پارٹی ءِ چیئرپرسن ءُ سابقہ وزیر اعظم محترمہ بینظیر بھٹو کئی سالے جلاوطنی اش پٹھا 18 اکتوبر 2007 ءَ کراچی ایئرپورٹ ءَ پہنچیت، عوام ءِ سمنڈر ءَ ہمائی استقبال کیگ۔ پیپلز پارٹی ءِ جیالو سجویں ملک ءَ اش وہی قائد ءِ استقبال کنگ ءَ ءُ یک جھلک گندگ لائے کراچی ءَ پہنچے۔ جہاز ءَ اش باہر ءَ آگ سمیت ءَ بینظیر بھٹو ءَ پیار کنگ واروئیں رش دیہت وہی جذبات سرا قابو نہ کہہ سگے۔ پیپلز پارٹی ءِ خصوصی سیکیورٹی جان نثارانہ بینظیر بھٹو ءِ حصار ءَ ہم سابقہ وزیر اعظم استقبالی جلوس ءِ چند کلومیٹر رستو کلاکم طے کہہ ندی شہرہ فیصل کارساز ءِ ہند سرا پہنچے وت بینظیر بھٹو ءِ بلٹ پروف ٹرک ءِ ویجو دو دھماکو بیہم۔ ہمائی ہم وہت محفوظ رہ، لیکن کارکناں پجیا 177 مردم مرتشونگ جدی تہ 600 ءَ شہ ودیک زخمی بیہم۔ پیپلز پارٹی حکومت ءِ طرفا شہ سانحو ہم مرگ واروئی خاندان ءَ مالی امداد پجیا سرکاری نوکری ءُ مفت رہائشی فلیٹس بھی دائم۔ واقعہ ءِ دو ایف I R درج بیو باوجود ملزمان نہ پکڑجی سگے۔ وش نیوز، کراچی۔